بندے ٻاہر ونڄݨا ہا، او آئے کہیں مالدار آدمی کنے، سئیں میکوں اتنا پیسے ݙیو، میں سعودی عرب ویندا پیاں، میں 2 لکھ روپیہ میکوں ݙیسو، 5 لکھ روپیہ میکوں ݙیسو، میں تہاکوں واپس کر ݙیساں۔ لیکن پیسے ݙیوݨ والا بندہ اوں شرط لا لاتی ہے کہ ہاں ٹھیک ہے، میکوں توں 6 مہینے وچ اپݨا قرض رسیسیں، میں تیکوں 5 لکھ روپیہ ݙیندا پیاں، ہر مہینے میکوں لکھ لکھ روپیہ ݙیسیں، جیں ویلے تیݙا قرضہ رس ویسے، اوندے بعد 2 سال تک توں اپݨی تنخواہ وچوں میکوں 5000 روپیہ ݙیندا رہ ویسیں۔ یا بعض اوقات پیسہ گھندن، او آہدن تیݙی جیڑھی زمین دے 2 ایکڑ ہن، اوندے وچوں 1 ایکڑ کوں جب تک توں قرضہ واپس نہ کریسیں، او 2 ایکڑ میں رہیندا رہ ویساں یا 1 ایکڑ میں رہیندا رہ ویساں۔ یعنی قرضہ وی اصل واپس، زمین دی مستاجری اور زمین دی کاشت دا نفع، قرضہ وی واپس، اور او بیچارہ 2 سال 5-5 ہزار وی ماہانہ ݙیندا کھڑے۔ اے اتے چٹا ننگا سود ہے۔ او قرضے دے بعد جیڑھی رڑھ رہیندا کھڑے، او وی چٹا ننگا سود ہے۔ سود دا اتنا گناہ ہے، نبی سئیں فرمائے، 35 دفعہ سکی ماں نال زنا کرݨ دا اتنا گناہ نہیں جتنا ہک لقمہ سود دے کھاوݨ دا گناہ ہے۔